Salam, Sandeep. Bajine, Indiwan ke Baloch National Movement. Jor kuta yazde agas se munasibe tha. Yazde agas anchuke Dr. Saab Abbas jo one day muddati ki Baloch azadi ye naam kota ke bade maavti hama ke azadi niyamati bita a niyamati kadr ya ye kimat ya ye dharar hama niyamati nazanta o chizi wahda chibad نظام ہشت مار یا ہفت مار نیم تقریبا ہمیں میں نیامت چمی دستا چی بلک بیتا یازد آگست نوستو چلو ہفتا بگر تا روچ مرچی بلوچ بلوچ جہدکار بلوچ مخلوقات یہ روچ کی پہ ہر ایک کی دلہ ہمیں خوشی بھی کہ یہ دیکھ دنیا یا کہ ماتا رتاب کنے گندیں کہ ہر یہ ملک کی ہے یہ آزادی اسٹریا کی پٹیں سک کام میں گلپا تو روئے مکلکوہ تے اسٹری ہفتہ دا چھ شروع ہوئی مانچہ چھلو ہفتہ آزاد بدگم لے ہما نیامتا ہما آزادی کی وطی گوشے آداش کت نکوتا انی کہاں ہے ادھک دنیا آیا کہ آزادی ملک کی اچھوں ہی آزادی ہے خاطر کی مت زانتا اور ہما آزادی ہے مچھی ادھر ہی دنیا ہے سرا وتی خوشحالیں وتی مخلوقات وتی نسلاں خوشحالیں زندہ رہے گا تو من بلوچ پرچی ہر وعدہ کی چوشے نعمتی دستہ کپی آ نعمتا آئیے قدر قیمتا منی ہما دور ہے وانندہ مخلوقات بھی یا ناوانندہ بھی یا سرداری بھی یا نوابی بھی یا عام مخلوقات بھی اب پرچی یہ چیزیں داشت کت نہ کھو وہ مرچی یہ تسلسل کے روگا ہیں نوستہ تو چلو ہفتہ چی بگر تا مرچی ہفتہ تو دو سال انچوکے واجہ گشگا ہیں کہ متواتر ماہی جات جو ہوتا کنگا ہیں کہ وجہ ماہوتی یہ آزادی ہے بہار کھنے ماہ ہمیں آزادی کے میرا رستہ چیزیں وعدہ اب پھدا حتم کنگ بیتا ہے یہ بہار یہ متواتر جات جو ہوتا کنگا ہیں مرچی ماہ ہمیں اسٹیج پھدا کنگ کہ دنیا مرچی پدا باہر بانگے گا اپا جنگ بھی ہے گے دنیا ہی تو کا مختلف بھی مصیبت آئے گا ہیں بلے بلوچ ہے لیڈرشپ پولٹیکل نواب سردار یا عام مخلوقات پرچی ای حالاتاں وطارا وطی ہمیں قوت ہے کہ بار بار وستگی مخلوقات ہما الزام جنے یا آئیے نزوری کمزوری ہیں گا اپا جنے بلے ما وطی ہننگے دورے کہ مارا یہ دروہ دنیا ہے سہولت کے محصر درہیں دنیا علم انصار پد میں درہیں دنیا اسٹریاں کی وہاں ہیں درست ایک مخلوقات ہے قومہ نے بارے آوان ہے کہ آ مخلوقات ہے چھوں ہوتی آزادی سیف کتا ہے داشتا بڑا کجا ہم وجہ ہے کہ مرچی کا تک ماں ہوا غلطیاں نہیں گپا جنے ہوا غلطیاں نہیں صدا رہے نہیں نہیں ہمگا نہرو گنے پرچی یہاں ہوشے کہ تو مدامی ہمیں پیسلہ کتا ہے کہ وستگی مقدشے ہفتہ تو دوسارہ چھے پیش ہم تو یہ غلامی زندگی کی بیتے گے مختلف میں دورانا تو بری غلام بیتے گے بری آزاد بیتے گے تیہی ہما جینز یا ہما تیہی وراستہ تر گونے متواتر تیہی آئی ذہن تو کا نشتہ کہ ماں ہمیں اوڑا غلام بے بے ہوں ہمیں اوڑی زندگی بے بازی ہیں یا نہ مرچی کی دنیا ہے کہ ماں درہات کے لیے آزمانہ کا کہ انچو ڈاکٹر صاحب گشگا ہے کہ میں کہہ رہا وانندہ مخلوقات ساتھ کھام بیتا تو بڑا 72 تک ہم اے مخلوقات مقصدشی ہاں وانندہ طبقہ نہ بیتا حالانکہ وانندہ طبقہ بیتا میں کہہ رہا مقصدشی نواب اکبر خان بڑی مردمی مقصدشی نواب خیر بخش بڑی مردمی یا غوث بخش بڑی مردمی میں بلخان نصیر بڑی مردمی یہ وانندہ مخلوقات طبقہ بیتا بلے اسی اچھ باوجود مارا ہما وانندہ طبقے ضرورت بیتا کہ بلوچستان تو کا نشتا آچائے سیٹلرز ذریعہ بیتا یا افغانیہ والے بیتا یا پشتونیہ والے بیتا ماں ہما وانندہ طبقہ زورتا ہوتی ہفتہ دوئے اس فیچانی لکھے گا ہاتھر مگر ماں یہ دوئے چیزیں ہوتی گا بیچارے اور مرچی کہ ماں یہ دنیا یاد کرے یہ مقلوبہ آتا کہ یورپ گوشاں ہے امریکن گوشاں کہ مرچی بلوچ ماں حج جائے کہ آباد ہے یہ مقلوبہ آتا کہ گندگاں ہیں گھڑا ہی واسطہ ماں ہوتی بہتریت یک راہ درے مقصدشی کجان پالو بکنے کہ آ بلوچا مدامی آزادی نصیبہ بدا آ ہما آزادی مقصدشی قیمت و قدرہ بزا
اور آئیے برچم داشت کت بھی دو اور مرچی کی یہ سیچویشن ہے کہ سنگت حملہ کی گپ جتگا ڈاکٹر صاحب کی گوشگا آیا یا سلیم سنائی صاحب گوشگا آیا کہ پاکستان وال مقصد بنت کا کہ کجام ادارے یا کجام طاقتیں ٹسلا چیا بروت ہیں آؤ رہو بڑے بلوچ لیڈرشپ پہ بلوچ پولیٹیکل پارٹی بلوچ نواب بلوچ سردار ای ذمہ داری چھ کہ آ ای پرشت پروشا بلوچ ایک آزاد ریاستی دعوت کا یا ہم آزاد ریاست واسطہ وطر تیار کریں یا نہ وہاں کے 2000 کی بلوچ موومنٹ نو کی جنریشن یہ کی شروع تھا بلوچ موومنٹ ہے آزادی خاطر تو آئیے مول مقصد میں کل ٹرائب ہوں بشمول نواب خیر بخش ماری کہ آئیے مقصد سے دے میں مخلوبات بیتا کہ آئیے گیشتر اعتماد بیتا کہ آئیے ہر وقت بلوچ کو میں آزادی اچھ بغیر دے گئے چیزیں دے مرویہ نشتا کو تو یہ حوالے آئیے نواب اکبر خان بولی مردمی ہمیں نوال کو تا آ دورہ مقصد سے سردار عطا اللہ خان ہم بیتا کوشش کو تا کہ بلوچ آزادی ہے جد جو تو کا ماں یہ ٹرائبہ یا یہ مخلوقات اگر تو یہ بنیادہ بلوچ نیشنل مومنٹ کے ماہم جوڑ پتا ہمیں بنیادہ کہ بلوچ نیشنل مومنٹ کے گوستگی میں مخلوقات کی بیتا بلوچ نیشنل مومنٹ نہ بیتا بلوچستان نیشنل مومنٹ بیتا آکے یک پارلیمانی سسٹم یا فیش ہوتا آئے سسٹم دربے وہ ہمیں کہیں پتوں کا بہتے کہ بلوچستان قومی آزادی ہے سکو وعدے کہ ماں بلوچستان نیشنل مومنٹ چی ادھر چیزاں چی کلیئر بیت گئی کہ ہاں مخلوقات آخری حد تک ہمارا جواب دیتا کہ ماں بلوچستان قومی آزادی نہیں آئیں گو بلکہ بلوچستان پارلیمانی طرز طریقہ گو بلوچ مخلوقات مقصد ہیں آئیے ترقی و ڈیولپمنٹ والے کار تو میں لا کوشش مقصد ہیں شہید غلام احمد حوالے کہ ماں ادھر جن سے کہ بنیاد کے 2000 کی شروع بیتا سرپیس تو کا سب مخلوقات سرپدی دیا آئیے یک بلائیں پراس دی بیتا تاکہ بلوچستان نیشنل مومنٹا یہ چیزیں قائل کرنا ہے اگر بلوچستان قومی آزادی یہ جاتا جو دائی رہتا کرنے آئیے سانچف طریقی اور یہ شہرین گنیا دی یہ کرنے اور ایک قوتا آئی تو کا بلوچستان کا نواب خیر باش ماری سردار عطا اللہ علیہ وسلم بھی نواب اکبر خان بکٹی بھی اور یہ پولیٹیکل پراسیس تو کا اسٹوڈنٹ ہوئیں بی ایس او بھی یا سرپیسا بلوچستان نیشنل مومنٹ ای ورکر او کیڈر درو ای مومنٹ جوز جوڑ بنتے ہو ای پولیٹیکل شرن قوتی بھی دی کہ آؤ کے وحدہ بلوچستان ایک شرن بلوچ مخلوقات کی زندگی ہو جائے ہمیں نیتا ماں مکن کو آتا یہ مومنٹ جوڑ ہوتا ہے مرچی یہ مومنٹ کا بلوچ نیشنل مومنٹ ہے ٹوٹل کا ہے کہ بلوچستان نیشنل مومنٹ کی وہاں تم بھی اودا نیشنل پارٹی الگ بھی وہ بلوچ نیشنل مومنٹ کی جوڑ بھی آئیے بولا محمد صاحب رائے 2004 میں کلیئر ہی میسج یہ ہوتا کہ بلوچ نیشنل مومنٹ ہے یہ پالیسی اگر کجا ادارے کہ بلوچستان قومی آزادی ہے وہ متفق کرتے ہیں بلوچستان قومی وتوجہ ہے وہ ہمارا اتفاق کرتے ہیں بلوچ نیشنل موومنٹ ایز اے پولیٹیکل پارٹی سر پہ سب موجود ہیں آ یہ کل نے ادارے نہیں سپورٹ اور وقت و حالات ہمارا ثابت کو تھا کہ ماں ادھر میں آنا 2004 اچھی بغیر وقت سے یا اسٹریگلنگ مزاحمتی حوالے ہم سے 2000 شروع بھی تھا سر پہ سا بلوچ نیشنل موومنٹ وہ اسٹوڈنٹ آرگنائزیشن ہے وہ ہوا یہ مقل کو آتا یہ جد و جہد مکمل سب ایسا حمایت کو تھا وہ ایوستہ رہا ہوا مگر ماں ایز اے پولیٹیکل پارٹی ہر وعدہ یہ کوشش کو تھا کہ کجان چشے مومنٹ بی بی کا بلوچ حقیقی جد و جہد مطابق آگاہ رہتے آئیا ایز اے پولیٹیکل ورکر آئیے لیڈرشپ پولیٹیکل ورکر ہر حد تک کوشش کر میں ماں ہوتی ہمیں کہ سربراہ بندگا نواب خیر بخش مری سردار عطا مینگل یا نواب اکبر خان کوشش ماں ہمیں کو تھا کہ ایشا ماں ہے چشے احساس مدی ہے کہ بلوچستان پولیٹیکل مخلوقات شمارا گون نہیں اور یہ درمیان ہے کہ 5 سال میں متواتر کے جد جہد بتا ماں بلوچستان دنیا دما پیش داشتا کہ اس پاکستانی وستگی اسٹیبلشمنٹ ہر وعدہ ہمیں کو کر دیتا کہ بلوچستان قومی آزادی گپ جنوب لاہتی سردارا بلوچستان ہے یک کو دو سردار ہوں یک کو دو ڈسٹرکٹ سے محدود ہوں اب کولوا رہتے ہیں اوڈیرا بٹیا پٹ ٹھیک ہے نا یہ بلوچستان ہے نمائندگی بہت نہ کرنا بھلے 2000 سے بغیر تھا اور کچھ مرچی بلوچستان نے دونوں علاقیاں تھا ایز اے پولیٹیکل مخلوقات ہمیں پولیٹیکل پارٹیاں یہ دو چیز مینج کو تھا وہ یہ قومی آزادی
جنگ یہ بیتا آ متارے پوتا دیا تو مرچی یہ سیچویشن ہے کہ میں گندگا ہے میں پھدا ہما آکر حل رہو گا ہے کہ بھائی پولٹیکل سرو پرچی یہ چیز واسطہ بار بار ماں لوٹ ہیں بھلے آ مرحلے یا پھدا کھائیں 47 سر بھائی پھدا کھائیں 1839 کھائیں سر بھائی ماں ہوتی مردمہ ہم جنائیں نے شہید کنائیں نے ہوتی کلے چیزیں ختم کرائیں نے پھدا دورہ ختم پھدا دگری یہ غلامیہ ہوتی سراسیر میں دانشور رائٹر صرف راہ سوچ دے گا تک میں واسطہ قابل قبول ہوں بلے ایشے کہ عوام مبلائزیشن کرنا اور راہ مخلوقات دیا اور پولٹیکل پارٹیاں نے ذمہ داری منی رائٹر منی دانشور منی سیاسی استاد ہر چی کی مخلوقاتی بھی صرف اور صرف منی راہ یہ متعین رکھان منا ہما راہ سوچا تھا کہ بلوچے آج بھی یہ راہ ایشے بلوچ اگر یہ راہ نہیں سرا وطارا مینج بکا یا منظم بکا آہ بلوچستان قومی حق دار جوڑ بھی آہ یک آزاد ریاستی جوڑ بھی آہ مخلوقات اچھے تو یہ جگہ کھوت نہ کھا آہ مخلوقات مقصد ہے یہ جگہ یونٹی دات نہ کھا یہ ذمہ داری پولٹیکل پارٹی آنے گی آہ پولٹیکل لیڈرشپ یہ وعدہ میں پولٹیکل لیڈرشپ نواب خیر بخش مری و نواب اکبر خانہ چھے بعد برامدار مرچی خیر بیار مری یا جاوید مینگال یا پکتی اردوم کی جوڑ بیتا یا مہران مری جوڑ بیتا بلوچ میں اپنی باتا یہ مکمل ہوتی ہما قد ہما احساس کی بیتا یہ چھ زیادہ ہم حمایت ہوتا ہوتی لیڈر جوڑ کو دوا یہ آہانی ذمہ داری ہے منی پولٹیکل پارٹیا ہر وعدہ اس بلوچ نیشنل مومنٹ منی کوشش آئی بیتا چھما روچا چھے روچ مرچی کہ بھائی مخلوقاتا گو یک جاگے قومی آزادی قومی آزادی ہے انحراف کسی کام آ منی گو من دوست دیتا ماں ہوتی دروہے لیڈرشپ پہ ہوتی پارٹی درست قربان ہوتا بلوچستان قومی آزادی ہے یک نوابی ہے یا سرداری ہے یا واجکاری ہے صرف آئی یہ دیم مقصد ہے ہوتی بوتی شکر کرنے کو واسطہ نہ پتا منی ہر وعدہ کوشش ہمیں بیتا کہ یہ جد جو تو اور یہ جدوجہدوں کا شروع کہ میں یہ بزرگ بیتا ہوں 2000 کے نواب اکبر خان بیتا نواب خیر بخش ماری بیتا ایشان گوما یہ پولیٹیکل سیچویشن مکمل امہانگی بیتا اور ہمیں بولیا تھا میں یہ جدوجہد ایک شرے سے بیتیا شروع مرچی ہما لیڈرشپ ہما کے کماش کے شتگاں مرچی کے لیڈرشپ کے یہ ینگ آت کے گاں تو مرچی آنی ہم ذمہ داری ہیں کہ یہ بلاہی قربانی ہے کہ وہ وستگے مقصد ہیں اگر تو اس لیے بچارے بلوچے گا کہ آزادی ہے یہ کہ درمیانہ کہ ہمارا راستہ کو اسی ختم کرنے گا ہر وحدہ کی جد جو بیتا جو محدود شکلیا بیتا سالیا چلتا دو سالہ چلتا سیسا بلے مرچی ہیں کہ یہ جد جو قومی ہستے یہ مومنٹ ہستے اسی مرچی 20 سال ہوتی پورا کرنے گا ہمتے اسی مستری میں بنیادی وجہ ہمشے کہ اسی ہے یک پولٹیکل پارٹی یا پولٹیکل مخلوقات ہے یہ پشتا یا پیما پشکنر دیتا ہے یہ سپورٹر دیتا ہے یہ مرچی دھنی گیتا یہ اسٹیجا رستا آ نوابی یہ نبیتا سردائی یہ نبیتا دیکھ مخلوقات یہ پرسنل کرتا آ بلوچے قومی حضرت یہ جد جود بیتا اور چھمی وستہ مرچی دائم و قائم ہے آگا نا وستے کے دوران گیا تو بچارے کجام سردار بیتا یا کجام نواب بیتا جانگا کشوتا ادا کو سرکارا کمپرومائز کتا معاہدہ کتا ہما اسٹیبلشمنٹ ہما ایجنسی ہما معاہدے سرا نوشتا تھا اب میں یہ تو کا درو ہست نہیں بدی یہ دروہ چیز بیت کا مرچی میں نمائندہ کہ ہر چیز باوشی ہم ایک قومی ہیرو ہیں قومی جد جہد تو کا ایک کہانی بلائی باہر ہی بلائی قربانی آ یہ بات ہے قربانی یہ جد جہد یہ سچویشن ہے کہ بلوچ مرچی کے دو چار ہیں ایا خدا را وتی زینا صاحب کنا وتی قومی ذمہ داری ابو خالد کنا اور مرچی ہم نواب خیر بخش متبادل مرچی ہے یہ چار چوک مختلف ادارے ہیں تو کا باہر بیتا بھلے دو چوک کا مرچی ہے یہ ہمارا عزت احترام بلوچ مرچی ہم ہی ذہن تو کا ہستے کہ جب ائی مکو کو سے ہم اعتماد کریں بشرط کہ وتی قومی ذمہ داری پورا ہو مرچی نواب اکبر خان اعظم قربانی داتا بلوچستان قومی آزادی حوالے بلوچستان قومی آزادی جد جو ہوتا ہے نواب براہم دک بکٹی مرچی کی لیڈرشپ جوڑ بیتا آئیا ہمیں دنیا دا کہ مجھے منی قومی جد جو ہوتے ہیں منی قومی آزادی ہے رہبر ہے اگر یہ رہبر یہ قومی آزادی مقلتا
تحمي بنياداتك اي مني اوكي مستقبل شعبك تو بعدي اذا كما مخلوقاتك دروي چیز هي سرادتك ذمہ داری کے داتا اما خدے کی مداتا خد ایا وتی خدا بزیری وتی قومی جدجوتا بشمول ما پولیٹیکل پارٹی کتان اذا ما اگر آزمان گا ہم بیچارے ہر فیصلے چیزی بھی تھا درو مشترکہ بھی تھا اور دیما شروع تھا یہ شرط ہے کہ ہمارا ریزلٹ ہم داتا مرچی کے مانا تو دیر دیر بیت گیا ہر یکی الگ ہوتی باؤنڈریاں چ دھر نے آئے ہو یکی دمی کو ہمارا نزدیکی کرنے کو واسطہ تیار نہیں وہ پدا ہم ہوتی ہمیں کہہ لیا کہ نہیں کہ وجہ پلان پلان ٹیبا پلان مخلوق ہوتا یہ رولا ہوتا آہاں وہ کھوتا بولے مرچی تو کے گند گا ادھر تو یہ مکان مرچی بخش ہے وسط کے غلطیاں مرچی کے بت کا آؤ دت کا بولے مرچی مانے تو یہ غلطی ہے اور میں کر بخش ہے گپ درو سنگتا نی ابت بولے ماں پدا ہم یا کرن دی وتی پارٹی ہے والے کہ بھائی پارٹی ہے واسطہ یہ پارٹی ہنچو ماں جھوٹ نہ کوتا یہ ہنچو مارا نرس تھا ماں اس واسطہ سخباز محنت کوتا ماں کی درو سنگتا نی قربانی دا بلوچے بخششے منظم کرنے کے خاطر منی پارٹی ٹوٹل لیڈرشپ جنا لی ماں یہ بنیادہ کتن نہ ہوتا کہ آئیے صرف یا مقدمے علی پوٹو بی بی کہ ہمیں یہ بہت چوئے اب بلوچتہ نے کوئی آزادی ہے برقرار دارک آئیے حاصل کرنا لیتا اور مرچی کی مائی سیچویشن آتی ہے منی پدا ہم ہمیں سمجھتا کہ مرچی اگر ہم باندھا ہمیں میڈیا ہے دوستا چھے نواب براؤن دا گوچی صاحب ہے خیر بیار مہری صاحب ہے جاوید نیگر صاحب بی بی میران مہری صاحب بی بی تختی عبدالکی بی بی یا بلوچستان ہے ہر چکون ہے کجام ٹک کری ہے آ بلوچستان ہے قومی آزادی ہے تسلیم کم بلوچستان ہے قومی آزادی ہے بہاری ہے جد جہدا کو ایمانداری ہے شراکت داری کنتے اور وطی کمزوری و نزوریاں ہتم کم BNM ہے ہر وعدہ بلوچ نیشنل مومنٹ ہے ہر وعدہ چھے 2004 کے میں اولی کانوینشن بیتا چھے مودا چھے بے گیا میں ایک پالیسی جوڑ بیتا کہ ماں یہ قوتا منیج بکنے بلوچا یا قوتی بھی دیئے تاکہ دنیا تو کا ماں ہوتا گا سرپت بکنے کہ بلوچی نمائندہ ای مطلب بات اور ای مطلب بات یہ آزادی ہے دعوہ دار ہیں اگر شما باندھا چھوئی چیزی کنے اور ای مطلب بات اگر پتران کنے کو ای بلوچستان میں آزادی ہے حوالے شمارا ہر چھوڑا کما کیا تاون دنیا ہے کے درکاریں آکھا میں ذمہ داری ہمیشہ لیڈرشپ پہ کہ بھائی یہ دنیا ہے وطارا ہم گرانچ بکنے اور دنیا ہے ضرورتہ نہیں مطابق ماں ہوتی پالیسیاں ہوتی پولٹیکل ادارے ہیں ہمیں چھو منیج بکنے ہمیں چھو مضبوط بکنے کہ دنیا پہ اسرا باور بکنے دھنا وقتا ماں یہ چیزیں کہ نہ کنے دنیا یک مرد بھی اسرا کتھان ٹرسٹ کوت نہ کنے دنیا ہر وقت ٹرسٹ کا ادارے ہیں پولٹیکل ادارہ جھوڑ با ہما ادارے ہیں تو سکتا چھے دنیا یا گا پتران کا اور میں یہ قوتا وہ بلوچستان ہے گاس کا کہ بلوچستان ایک قومی آزادی ہے جد جودا میں پدا یہ مخلوقاتا دعوت دے کہ میں یہ ضرورت ہے اور یہ بنیادا ماں و شما درود تبا کیا گم بلوچستان ایک قومی آزادی ہے وہ ایمانداری ہے وہ ذاتی نفع و فائدے ہیں چھے ہٹ کر وہ تھی قومی ذمہ داری بھی کہ بلوچا کہ ماں یہ وعدا بلوچ درست برداشت کر گئے پبلک درست برداشت کر گئے یہ چوک کشک بھی پبلک طرح بولے یہ لوگ سوچک بھی پبلک طرح بولے پبلکا طرح دنگتا یلن ندا تھا بل تھو پبلکا یلن مدے مخلوقاتا تھو یلن مدے مخلوقاتا لین تھو مدے دومی انٹرنیشنل کمیونٹی آوالیا ماں آس کا سندھی نیشنلسٹا پشتون نیشنلسٹا کہ انٹرنیشنلی ماں بائی دیں بلوچ گوما کہ یہ وعدہ مستری ایشو بلوچ ہے گی بلوچ گیشتری بیستے سالہ چھے جنوسائیڈ آئیے نسل کشی پاکستانی آرمی پاکستان سیکورٹی ادارہ ہمیں حد تک کرتا ہوں تھے آئیے ہر روز میڈیا آیا بلوچ سوشل میڈیا آیا ہر روز کہتے ہیں آ دروہیں قوم دوست نے قوت چاہے سندھے بھی با یا پشتونستانے بھی با آ گندنا ہوں تھے میں کو مظلوم قومانی انٹرنیشنلی یک جاگی ہے بھی
aur uti unity jod bekne cheke pakistan na tanha balocha yu ka janay kosh gaye aito ka sindhiya hum kosh gaye aito ka pashtuna hum kosh gaye aito ka mazlumi edge hum kitgini bakun ko athaste hum kosh gaye to bhai deshe ke internationally mavtara manage bekne domestic hi maksashi mavtara manage bekne wati political quwata manage bekne yak ittihadiye shekla yak imsiye shekla ta ke ma wati dushmana और दूसरी मैं यह कभी यह हम क्लियर करना चाहता हूँ कि इंटरनेशनली के हमने की सिचुएशन ही हास करके बसते के या खाते के भी हैं कश्मीर या वाले या के इंडिया ना होती कश्मीर है ये सिचुएशन है सारा कि ये 370 ए सी यू पांच के हाथम कोता कश्मीर भारत कोता हुआ हिंदुस्तान तो ये आई ए स्टेटस हाथम कोता तो मर्ची पाकिस्तान एक बिल्कुल पॉलिसी है जोड़ बिता ये पार्लियामेंट चले गए खुलने इधर यहाँ चले गए आ इसे बिल्कुल मैनेज करने के मर्ची आ यूएन हो आ ह्यूमन राइट्स से हवाले है कि कश्मीर में अपनी पद रहेगा पाकिस्तान एक फरी की जोड़ होता मर्ची भय सिचुएशन ची कश्मीर रहेगा छे बस की 20 साल है ची मगंतर बस गए हैं भले हमें मकलूकात का जो डॉक्टर साहब पूछ गए हैं कि मारा मास्टर जी से एक दोस्त मुल्क की रोटी क्या आप हमारा सपोर्ट का ये ऐसे के इदारा मब आई ये कौमी पॉलिसी ये जोड़ देने इंडिया में ना सपोर्ट का आइए कौमी पॉलिसी है जोड़ देंगे आइए पार्लियामेंट हमें जो इदारा और मेंबर हस्ता आज ए पार्लियामेंट डिसीजन है वजीरी बलोच सरा पश्तून सरा सिंधी सरा जोर बजे हद्दी लिए के आ हमेशा बेच लाने ये मनी वस्ता सपोर्ट ही जोड़ दी अफगानिस्तान के हवाले है कि आइए खादिन चो नहीं बड़े आइए एक इदारे की मौजूद है आगे मना सपोर्ट ही करते कौमी हवाले है थ्रू एजेंसियां होगी थ्रू इदारा मकसशे एज ए पार्टी हर्च पार्टी ये कहते हैं हिंदुस्तान बरसर गवर्नमेंट भी ये पार्टी ये मकसशे पार्लमानी कौमी पॉलिसी जो भी कि माना बलोच पश्तून सिंधी ये मूवमेंट सपोर्ट करेगा आवती इदारे हैं और दुनिया हर इदारे आ रहे होते हैं आई डिसीशन में बसे हम चूंकि मर्ची कश्मीर है हमारे पाकिस्तान जिला ये मनी व्यवस्था बोला शे कि दुनिया हम सब पर भी मनी सपोर्ट भी वो मनी कौमी आज़ादी है नजदीका माशोत को बशर्ते पता का प्रमोद के मनी लीडरशिप होता रहा यूनाइटेड भी का मनी कुवत होता रहा मैनेज भी कहते वो मनी कुवत होता रहा जो या किया मकानते हर ये की उसी के माना है कि इस तक रेस्पॉन्सिबिलिटी आइए नर्सी यदा हर ये की होती इंटरेस्ट बाम वोल्कानी हम होती इंटरेस्ट बाम आ होती जरूरत तरह इस्तेमाल का मर्ची कश्मीरी इशू जोड़ बिता बलोच पॉलिटिशियन ना दोस्ता इनवाइटेड इंडियन करके भाई शुमाई वाले गए गप बिजने था हमें वो अस्ता कि आइए मर्ची हुआ थी तकलीफी है अदरवाइज हमारे दोस्त ना कहने चाहिए कि आइए आप पॉलिसी दिन तक जोड़ में और वहाँ भाई दे ये चीज़ ना बता रहा पार्टी ये कवालिया जिम्मेदारी संगत मौजूद है मैं नेम का तो ये चीज़ क्लियर है बाकी पाकिस्तान बलूचिस्तान ने ये देखे स्टेप होल्डर ये हम वो तरह की लिया बेकना और ये कौमी आज़ादी वास्ता यक जागी ही आनी वास्ता अलग नहीं अगर है वो तो यक जागी या कि नरोटा घोड़ा मकलुपाता मैं ये मकलुपाता बाज़े की ना रिप्पे लगे हिच ज़रूरत ना है आइए मरी पे ना घोड़ा वो सीधा भूषण के माँ ये चीज़ा वो ना है अच्छुक नेशनल पार्टी अच्छुक बी एन पी में बने अच्छुक मर्ची वजह कब जन गए मुझे बोला बाप ही जोड़े को तो आम मकलूकात है बोला वो सीधा सीधा हमें चीज का गुरु बनते हैं वो मकलूकात है मारे पे वही पॉलिसियां सही देखना वही इदारे हैं मजबूत देखना वही कौमी इंटरेस्ट है ना मर्ची आ चानी बार भी वक्सेश है ये कुछ हैसियत भी आई हैसियत दिखता है जो सभी साहब गुशगान हासिल कर वीजन जो इस्तेमाल होता है ढाई साल वक्सेश इस्तेमाल होता है पाँच साल इस्तेमाल हाँ दौड़ आते हैं उधर चार द एम पी ए जोड़ को था बस के सेशन आ जरूरत नवीत बाप ही जोड़ को था तो पर चाहिए वजीर मगर आइए तक यक मकलुकाती वती कौमी जब्द जो होता है यक वती कौमा के वफादार जोड़ नवी आ धरी कौम है यक कुछ आमो बुनियाद है वती वफादार जोड़ का हेच वादा वती वफादार जोड़ को थी हमने आजा की वती कौमा वती मकलुकाता दगाबाजी करेंगे पर चंद कलदार हाथ रहा या पर्सनल मकसद है या ख्वाहिशात ही पूरा करने का हाथ रहा आ गोमा के दर के थे कहे ये बांध दिया कि चमना ची गेस्ट ने दाती हम लोग दर होते जब दरी दोष में ने तही दोष में तही अली तरह पोशी के हाथ रहा ये मकलूकात इस्तेमाल का
دیکھے ہیں کیا رہے چھوڑے آوڑے چیز نہیں کیا یہ بیتاری نما مقلوبات شما درو کہ قومی آزادی واسطے ایک بلائی سفری کی طوی پتا یہ سفرہ جو حجوستا یا چو تززب شکار مکن نہیں بھائی دشی کہ ماں مقلوبات شما کہ یہ دروہ سفر کے بازی تا آئی ہے کوئی امہداریہ سار لکھنے امہداریہ تقاضہ ہمیشہ کہ مارا ہوتی دروہیں وستگی نزوریاں ہوتی ہاں تم لکھنے آوکیں رہ باندھا اترا کلیر بکنے ہوتی سب بندیاں بکنے ہوتی تیاریاں بکنے اگا یہ اوڑی چیزیں چاہیں جی کہ کہے بڑا چاہیں جو اسنا میں تیار ہوئے ٹھیک ہے نا دھنا وقتا گوڑا مائی کے تیاریاں کریں کنچو ڈاکٹر صاحب کو شکا ہے کہ ہمارے لوگ کی وستگی رندہ کہ میں کمزوری کی بیتگا یہ ہمارے نزوریاں نہیں نشاندہی ہیں کہ یہ لوگ نہیں گوڑا مائی کونٹا بچارے کہ بھائی گازے کونٹ بیتگا ہے کلیر بیتگا یا مچھ کونٹ بیتگا کجا پائیدار بیتگا اگر مچھ کونٹی بیتگا اور شہر صاف کتا لوگ سرا کتا یا دوسرا سالا یہ عمر بیتگا لوگ بنایا تو گازے ماں ہوتا گاز گوڑا دیا رہا نش ہوتا اور گاز جلدی لوگ دیتا مرچی مارا اس ہمارا بھائی دے ہوا پیٹنا رو یہ وہ ماں اس ہماری مکن کو آتا دوستا قربانی کے دے آ قربانی ہے اچھو زائنا ہوا وہ بعض شاید میں سنگتانی مہربانی اور راز کر رہے ہیں کہ دے پرنپوٹ اوڑے اور جرمنی یہ سنگتا کہ یہ بڑی بلاہی مجمعی کے جوڑ کو تا مچی بھی قومی ہم آزادی ہے ہوا گیا کہ یہ یاد ہے کہ آزادی چونے نعمت ہے آزادی ایک قادر یہ مخلوقات ہے کتا کجا رستگا اور میں مخلوقات ہے نہ کتا ما کجا ہے تو بائی دن کی ماں ہوتی یہ قومی آزادی ہے یہ روچہ کے جھوڑ کرنے اسی واسطہ ہمارا پھدا وہ تھی لیڈرشپ پا وہ تھی قومی رہنما ہے یہ ذمہ داریاں دیں کیا ہوتی قومی ذمہ داریاں پورا بکنا وہ یہ جاتے جو دا وہ ایمانداری وہ تھی مخلوقات ہے ہم کا داری بکنا اور بلوچ نیشنل مومنٹ یہ کھولنے اسٹاک ہولڈر بغیر ای پوائنٹ آنی سارا ہر یک کی کہے گو ہا آئی واسطہ راہ پچھے اور ماں آئی واسطہ ایز اے پولیٹیکل پارٹی بالکل تیار ہے اور ہر جگہ ہر ادارے تو کا ماں آئی گو ہمارا واسطہ تیار ہے اور انٹرنیشنلی اور انٹرنلی ملک سطح یا ملکہ چھے ڈن میں ہر چی کے مظلومی طبقہ سندھی مظلومی بھی پشتن مظلومی بھی کہ مرچی آن تو کا یا آفت یا تکلیفی ہستے تو ماں آہانی گو ماں اور مشترک علاقہ ہوتی جد جو ہوتی مشترک قوتیاں ہوتی ہمیں دشمن علاقہ جد جو ہوتی وسطہ ہم تیار ہیں اہم ہمیں اصول ہمیں بنیاد ہیں کہ آ بلوچستان ایک قومی آزادی پشتون ایک قومی آزادی سندھی ایک قومی آزادی بنیاد ہے یہ نہیں کہ مرچی ہمیں سندھی یا مرچی ہمیں پشتون دو بھی ہمیں گپا گوشی کہ ماں پتا پارلیمانی سسٹم آ رہا گو آ مخلوقات ہے نا ایمانداری ہوتی قومی آزادی ہے جد جو چیک بلوچ ہی پروسیس واضح تھا بلوچ ہی بلائی پروسیس یا رہو گئے اگر مرچی بلوچ اگر ایڈوانس اگر یہ نعمتہ سار بھی گوڑا آئی یہ فائدہ جلدی سندھیا ہم رسے آئی یہ پشتونہ ہم رسے وہ چمی گپاں گوڑا شمی کھولنے سانگا پانی پدا بہت ہی مہمان ہوں